السلام علیکم، کیا حال ہے؟ میں ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ اڄ اساں سارے ماشاءاللہ کرکٹ میچ کھیݙݨ۔ سارے وݙے چھوٹے جیڑھے ہن نا، او سارے ڄلدے پئن۔ تے سب توں پہلے ہک ڳالھ میں اے شیئر کرݨا چاہواں تے تہاݙا شکریہ ساریں توں پہلے، جیڑھے بندے کمنٹ کیتے، میکوں مطلب کہ ݙسائے نے بھئی جیڑھی ڳالھ میں پچھی انہیں کولوں اردو تے سرائیکی آلی، تے سب کوں پہلے انہاں دا شکریہ دل و جان نال۔ اور اتھاں آئے ہیں، تقریباً کوئی بال وغیرہ کھیݙݨی ہے، تے پتہ تھئے پیا لازمی ضرورت پوندی ہے بال دی کھیݙݨ ویلے کرکٹ، تے اتھاں بال کھیݙݨ آئے ہیں۔ بالکل سامݨے پرو ہائی سکول دے پئے، تے اے سامݨے ہے بالکل ایندے۔ پہنچ ڳئے تقریباً اتھاں ہی تھاں تے۔ بھائی بال ݙکھال دی کیڑے کیتی نہیں۔ تے شرمندہ پیا تقریباً، میں کہیا لڳدا ہی نہیں میکوں۔ ارے چس تاں بݨا رہی میں، تیری ویڈیو بݨانے پئے۔ میں کہ تیری ویڈیو بݨایا، مسئلہ کیا نہیں کوئی؟ اچھا۔ اے آؤ نا، چکا لڳے تو لازمی ہے بھائی جان ہوݨی کول، اے لازمی مسمہ کھوائے۔ اے ہائی سکول دا سامݨے گیٹ ݙیہدا پیا تیکوں۔ اے ہائی سکول سامݨے کھڑا تے بھائی جان۔ اڄ میں چس جیہا بݨا ݙے، چس دی ماحول والی بݨا ݙے، کہ ان کا چس آ ونڄے۔ انشاءاللہ، انشاءاللہ، ساݙے بھی۔ کیویں ݙیندے ہو؟ 120 روپے کلو۔ اچھا، 120 روپے کلو۔ ٹھیک ہے، زبردست ہے۔ ہݨ الحمدللہ بݨوا تے کیتے ہن تقریباً۔ تے اے ال بڑے آتے ہیں، ݙیکھ نہ سارے۔ تے کھاندے تاں سارے کوں صلاح ہے، آ ونڄو، مسئلہ کائے نہیں۔ جیکر نہیں کھاندے پچھے کہیں چکر لڳے، لازمی کھا کے نہ اتھوں۔ اے ہݨ تقریباً اندر آ چکے ہیں تے کافی ساری عوام آئی وی تے مطلب کہ اتھاں کھیݙݨ واسطے۔ تے بہت سارے لوگ ہیں، کافی سارے۔ تساں اے ݙیکھ سڳدے ہو، ساری عوام نے۔ اے سارے اڄ کرکٹ کھیݙݨ آئے ہن، کرکٹ خاص طور تے، کیونکہ اڄ جمعہ ہے، جمعے والی والا ہر کوئی چھٹی ہوندی ہے، ولا تہوں واسطے عوام پچھے آئی ودی ہے۔ باقی اے ہائی سکول، نایاب ہائی سکول ہے، سارے عوام کوٹ ادو دی اتھیں اکٹھی تھیندی ہے، ساری کھیݙݨ واسطے کرکٹ۔ تے اسیں اڄ آئے ودے ہیں جمعے والے، کیونکہ اڳے ٻال فری کائنی ہوندے، چھٹی ملدی ہے انہیں کوں لیٹ۔ تے اڄ چونکہ جمعے والی، جمعے دی نماز وجہ کولوں گھٹ جلدی جلدی چھٹی مل ویندی ہے۔ ایں ٹائم ݙیکھو نا، تقریباً اے وݙا قیمتی سکول ہے۔ اے ݙیکھو، ساری ہارڈ بال دی ٹیم اتھیں کھڑی کھیݙدی ہے۔ اے ہائی سکول دی ٹیم، ہارڈ بال دی ٹیم ہے۔ اتھیں کھڑے کھیݙدن، پورے کوٹ ادو دے چھوہر جیڑھے ہن نا ہارڈ بال والے، سارے اتھیں کھڑے کھیݙدن۔ اے گراؤنڈ ہے سارا، پکی پچ ہے، ٹف پچ ہے، ٹرف پچ ہے۔ میکوں لڳدے ایں ٹائم ہݨ تقریباً شروع تھیوݨ والی اس گیم، کیونکہ تقریباً سارے پلیئر آ چکے ہن۔ پلیئر تاں نہ، ویسے شغل لاوݨ آئے کھڑے اساں ہی۔ اساں کیڑھی قومی ٹیم کھڑے کھیݙدے ہیں، لیکن ڳالھ اے ہے ہݨ ٹیم the selection تھیسی، آپت جیویں تھیندن دیسی رواج اچ۔ تے سارا سلیکٹ تھیسی عوام، جیڑھا مطلب بندہ جیݙو ڳیا۔ لیکن اے ہے سلیکشن جݙاں تھیندی ہے نا، وݙی کمال تھیندی ہے، کیونکہ بندہ پتہ لڳ ویندے جو کیڑھا بندہ کیڑھے پاݨی اچ والا، اوں حساب نال ہر ٹیم ٻال ویندن، او بھاویں جو نہیں ونڄے، ایکول ہوندے۔ ولا ٹاس۔ یار، دکان دیتا، ہیلو۔ کون ہے؟ سارے سلیکشن تھی، سارے نہیں تو میں آکھیا نا۔ اچھا، ٻیا ہک میچ بعد کھیݙدا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ او گندی ہے، ٹپ نہیں کھاندی۔ ݙکھا لے میں۔ اے ݙیکھو چھکے مرݨے کھڑے نے۔ شاباش، شاباش۔ ٻاہروں ہے سائیں۔ ٻاہر جو ٻاہروں ہے۔ اندروں ہے۔ ارے۔ ارے، ریڑ ماں۔ حسیب! اوئے۔ لیگ تھی نہیں پئے۔ لیگ تھی نہیں پئے۔ ترائے جوان آؤٹ تھی چکے ہیں، 6 چو۔ تے سکور تقریباً کتنی بݨیا پیا جا؟ 30 بݨیا پیا سکور، 4 اووریں۔ 4 اووریں 31 سکور بݨیا پیا۔ ݙیکھو بھائی کون جیتے تے کون ہردے۔ اے سارا میچ اے، امدانی بندے ہن سارے ہک پاسے تے ٻئے پاسوں بزدار تے پٹھان، پتہ نہیں کوئی کون ہن بھائی قوم دے۔ اچھا، اے جوان ہی ہن، بہرحال ایہے بندے ہن۔ انہیں نال سارا میچ ہے۔ ٻہوں زیادہ گرمی تھیندی پئی ہے، مطلب کہ شدید سورج کھڑے تھیا، روشنی تاں آندی پئی پروں سورج دی۔ تے توں واسطے میں بنین پئی کھڑاں، باقی قمیض شمیض لہا سٹی ہے۔ تے باقی مائنڈ نہ کریں چیز کوں بھئی، تھوڑا جیہا جیویں ہوندے نا، باقی اے ڳالھ ہے تے تھوڑا جیہا گرمی توں واسطے لہا کھڑے ہیں۔ اونجھی ڳالھ کائنی، بندہ جیویں کوئی بندے پوت کولوں لہا کھڑدے نے، اوں نہیں۔ ٹھیک ہے۔ تے اڄاں میچ چلدا پئے اور انشاءاللہ رزلٹ جیڑھا بݨسی، انشاءاللہ یا جیتسوں یا ہارسوں، ہک کم تھیسی۔ تے او تاں ݙکھا ݙیسوں انشاءاللہ میچ دے بعد۔ ٹھیک ہے۔ بھلا آخر وچ میں ہک ٻئی اناؤنسمنٹ وی لازمی کرݨی ہے تہاݙے نال، او میری تھوڑی جی امپورٹنٹ اناؤنسمنٹ ہے، تے او لازمی وی سݨائے تساں، ٹھیک ہے۔ ساری خیر نال میچ شیچ تھی چکے تے آخری میچ ہار ڳئے خیر نال، تے باقی ݙو میچ جیتے ہیں۔ تے الحمدللہ بھڑے نہ کہیں تے بھائی بھائی والی بندہ گیم کرے۔ تے کوئی ڳالھ نہیں، اگر ہار ڳئے ہیں، جیت ڳئے ہیں، جون جیتے جون ہرے، بس چل ماحول ہوئے بندے دا انجوائے کرݨ واسطے۔ اور میکوں لڳدے میرے ویوریں واسطے ہک خوشی دی ڳالھ ہے جو مطلب میرا ایڈمیشن تھی ڳئے خواجہ فرید یونیورسٹی رحیم یار خان وچ۔ تے انشاءاللہ اڳوں تے ڈیلی بݨیسوں ولاگ، ولا ڈیلی مطلب کہ کلاسز شروع کرݨے پئے، ولا ڈیلی مطلب کہ جیویں ہوسی روٹین اوں مطابق چلسوں۔ تے ݙوجھی ڳالھ اے ہے، چینل کوں سبسکرائب لازمی کر ݙیو۔ ولا اگر کہیں بندے کائنی کیتا تے او لازمی کر ݙیوے، تاکہ نویں جیڑھی آوے نا اپڈیٹ، اونکوں تساں مطلب کہ ولا ملسوں اڳلی ویڈیو وچ، لازمی ملسوں۔ ود گڈ ماحول نال انشاءاللہ جیویں جیویں سفر کریسوں ویندے، اونویں اڳوں تہاکوں ݙکھیسوں ویندے کیویں کیویں مطلب کہ چلدے پئے ہیں۔ تے لازمی چینل سبسکرائب کر ݙیوے تاکہ ہر نویں اپڈیٹ تساں مل سڳو۔ ٹھیک ہے۔ اللہ پاک تہاݙے سارے خوش رکھے۔ خدا حافظ۔